विभिन्न सेवा, इनकम टैक्स, प्रॉपर्टी टैक्स दमनम ना। इनकम टैक्स बात मां मजदूरी मां करे दा ठोल और इनकम टैक्स ताल अवेल कर कमा। प्रॉपर्टी टैक्स कोर मां जोड़ करे दे मां मजदूरी करे दा मां ख्वारी करे दा और टैक्स ताल अवेल कर कमा। ना दे पख्तो की और दगा दे वही पदा से बला ओड़े चे परतुक पगाड़ा रा ओड़े न पदा से बला यो काल न बल काल ताउड़ू चे परतुक पगाड़ा गर्दा वाए औदा टोला गुना स्तास होदा। खुदा तन्न रुजू किए गई खुदा सारा राबिता और ताल्लुक न पैदा कवाए, दीन सारा राबिता और ताल्लुक न पैदा कवाए। نو اللہ در تا خورزم نخی خورزم در تا نخ دا خوراک شئی ناو گورا غوڑی او گورا تیم پسوشو دا چینو بورا او گورا پینزویشت روپای کلو چینی شوا پینزویشت روپای دا گوڑی نرخ ندی خدای خبر مکا نو پا دس مل کی منگو سیگو جی منگ تا با دا گوڑی چایم نا نصیب کی نو جو سم غٹ غٹ رانی ولی دی نور غٹم دیر دی آغا تی لاخ کاران دی ادی رونی سی دا ایم ایف کرزی پیادا کئی او کد چا پی کئی کد چا پی کئی خدای تا گو رئی خواران غریبان خا دا خو خدای تا پتا دا او دا غزر تا پتا دا چه ده دیوال سوری تا ولاری او ده خطکو گاڑه لگو لی او پولیس پیراش کمیتای والا پیراش ده دیده بتا تکسر که چه ده تکمزه ولاری ناغا ورز میاو تاوی مال دل سوزی بزما حل در معلوم شی دل سوزی بزما حل در معلوم شی کت ما غند بی دل او ز دل بروی تمام تن می درنجو پسی روڑی وی خوب ما ده تورستر گویا و نظر وی دل سوزی بان زما حالا در معلوم شی دل سوزی با زما حالا در معلوم شی کت ما غند بی دل او ز دل بروی چه دغا سی گاڑه در تا ادرو ما او خطکی بکی پراتی او بیگالا در پینزورو پوم خرس نش او کور تا لار شو دورو درک دیم نلگی نو کداو رس پتارا ولم نزو بیادر تاوی ما چو سے بچنگا تا چابڑی والا تاوی چیز دیزی اٹیکس بور کے دا خواغنا تا پو سکا کنا چا سوکی ولار دی او سوکی خرسائی تا خواغینا تا پو سکا تا اسلام کے صرف عشر و زکاة پہ اگے دا پارا با بیت المال جوڑی دا اگا بیت المال نبا روٹے او جامع دا بادشاہ کور تمزی او دا آغا بیت المال نبا روٹے او جامع دا غریب کور تمزی اسلام دیتا نظم آزیدانو عرض میں داؤ چھ دا سشی چھ مونگ رانی ولیو دا زمونگ دا عمل سزا دا چھ قدرت زمونگ پا مرے کیا چولی دا او زورن کری یو رزینا بلی لطبا بلینا بلی لطبا بلینا بلی لطبا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو وفات کے دا انشاءاللہ دعاو کی جی خدا پا خیر باران دا رحمتو کی دو رزی مانا چکم تپوسو نا کی جی پناہ پا خدا تر دے پورے پرون یو سڑے را گئے چی پزمکم تنازہ دا مولانا صاحب در تا بیان کومه که پا شریعت کی گتمانو مرگره می ویچی پا شریعتی کومه
که گتم ای خو شریعت پر سرکوم او کنی نو نیکو که گتم ای خو ٹک دا او کنی گتم ای نو بیاد پیرنگی قانون تزم دا هم یا ہو رہے دا کم سیاسی پاٹو چی حکومت راغلے دے پا دے پاکستان باندی دا کم سیاسی پاٹو آغا با دا دے آیات پا زد کیوی چی ومن لم يحکم بما انزل اللہ فاولائک هم الظالمون ومن لم يحکم بما انزل اللہ فاولائک هم الفاسقون ومن لم يحكم بما انزل الله فاولئك هم الكافرون درې فتوی قران لګولې دي درې فتوی چې دا هغه چا چې پلاس کې راشي او د ملک قانون بدلولې شي او وینک هندستان مونږ سره آزاد شو د پیرنګي قانون یې پیرنګیانو ته رسخت کو خپل هندو قانون یې جوړ کو چین مونگ نرست آزاد شوئے دے دا انگریز قانون رسخت کو خپل چینی مذہب قانون جی مونگا پنزوس کالوشو چی آزاد شوئیو زمونگا قانون امغا سے دکے رنگی دے اس دری فتوی قرآن لگو لی ومن لم يحکم بما انزل اللہ سوک چی فیصلہ پا اغا قانون نکی چکم ما نازل کرے دے فاولائک هم الظالمون اللہ وی دا ظالمان دے فاولائک هم الفاسقون اللہ وی دا فاسقان دے فاولائک هم الكافرون اللہ وی دا کافر دے درے فتوی پی قرآن لگو دے سیدہ ملک نظام بیا کلکم راعن وَكُلُّكُمْ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ پیغمبر فرمائی چھے تاسو کہ ہر سڑے شکن کے دے ہر سڑے در کی شکن کے دے او ہر شکن نہ بد اخپلو چھے لوگ پختنہ کی نو ہر سڑے دا کور شکن زد کور شکنے شکن بانا مشر دا چھے لوگ کہ زمان خضا وران آوا مانا بے تپوس کی گی زما لور روانا وا مانا بے تپوس کی کما د بچو تربیت صحیح نہیں کرے او د دین پلار میں نہیں اچولی مانا بے تپوس